شہرنامہ دی ریڈیو رپورٹ دے نال آصف خان حاضر خدمت ہے تے سئیں سلام عرض کریندا ہے۔ دریا اچ پھل سٹو تے گند نہ سٹو۔ ایں حوالے نال دریائے سندھ کوں پھلاں آلی ویل ݙیوݨ کیتے اماماں آلے بوہے ڈیرہ اسماعیل خان کولوں محبتاں دا پندھ کریندے ہوئے دریائے سندھ کوں پھلاں دی ویل ݙتی۔ او ایں حوالے دے نال تہاکوں مختلف لوگاں دے تاثرات سݨیندے ہیں۔ مخمول قلندری نے آکھیا۔ ایندا مقصد اے ہے کہ دریا کوں گندا نہ کرو۔ دریا اچ جیڑھے نالے وہندے پئن، جیڑھی مطلب ہے مچھیاں مردے پئن، اتھوں دے آبی جانور مردے پئن، انہاں دے تحفظ واسطے اساں ہک تاں اے پھل دریا اچ سٹیندے ہیں۔ ݙوجھا اساں اے ݙسیندے ہیں کہ اساں او لوگ ہیں جیڑھے دریا اچ پھل سٹیندے ہیں، خوشبوئیں ورتیندے ہیں، اساں امن کرݨ والے لوگ ہیں۔ اساں اے ثقافت کوں بچاوݨ واسطے ہی اے عمل کریندے ہیں۔ میرا ناں شمائل موہاݨہ ہے، ہک ڈیروال ہاں۔ تے اڄ ہک ڈیروال ہووݨ دا ثبوت ݙیوݨ اتھاں آیا ودا ہاں۔ لوگاں دے اندر اے آگاہی پیدا کرݨ آیا ودا ہاں کہ جیڑھا دریا ہے، اے زندگی دی علامت ہے۔ پراݨے زمانے کول اگر تساں ݙیکھو چا نا، جتھاں وی کوئی شہر آباد تھئے ہن، جتھاں وی سویلائزیشنز آباد تھئے ہن، او دریا دی وجہ کول آباد تھئے ہن۔ دنیا دے پراݨے ترین سویلائزیشناں دے وچوں ہک سویلائزیشن اساݙی وی ہے۔ اگر تساں دنیا دی پہلی سویلائزیشن میسوپوٹیمیا کوں ݙیکھو چا، او دجلہ تے فرات دے کنارے آباد تھئی دریا دی وجہ کول۔ اوندے علاوہ تساں مصر دی جیڑھی تہذیب ہے، اوکوں ݙیکھو چا تاں او دریائے نیل دی وجہ کول وجود اچ آئی ہے۔ ایویں چائنا دی جیڑھی تہذیب ہے، او یانگسٹے ریور تے یلو ریور دی وجہ کول وجود اچ آئی۔ اوویں ہی اساݙی جیڑھی وادی سندھ دی جیڑھی تہذیب ہے، تو اسے دریا دی وجہ کول وجود آئی ہے۔ تے جیڑھا پاݨی ہے، اے زندگی ہے۔ صاف پاݨی دے بغیر زندگی اساں امیجن نہیں کر سڳدے۔ تے اوندے علاوہ پاݨی دے وچ رہوݨ والے جیڑھے مخلوقات ہن، اگر انہاں کوں اساں نہ بچیسوں، اگر دریا کوں ایویں گندا کریندے رہے، تے پاݨی والے جیڑھے مخلوقات ہن، اے اگر ایویں مر ڳئے، تاں اساݙے اتے ڈائریکٹ اثر پوسی، ایکو سسٹم جیڑھا ہے او تباہ تھی ویسی، انسان سفر کریسی۔ تاں میں سارے اپݨے ڈیروال بھراواں کوں، سارے پاکستانیاں کوں تے ساری دنیا دے انساناں کوں ایہو پیغام ݙیوݨا چاہساں جو جتھاں جتھاں صاف پاݨی ہے، کھلا پاݨی ہے، اوکوں صاف رکھو، اوندے وچ گند نہ سٹو، بلکہ اوندے وچ پھل سٹو۔ ملک آصف سیال ناں ہے میݙا سئیں۔ اے پھل بہاری دا میلہ اساݙی وسوں دی سال دی شروعات جیڑھی ہے، چیتر بہار کولے، رنگاں کولے، پھلاں کولے، خوشیاں کولے، دولاں کولے، امیداں کولے، آساں کولے، جیڑھی وجہ کول اساں ایکوں منیندے ہیں۔ تے اساں اپݨے سندھو کوں اپݨا پیو منیندے ہیں، جیڑھی وجہ کولوں اساں اتھاں آئے ہیں۔ پچھلے 10، 12 سالاں کولوں اساں ایہا ارداس کریندے پئے ہاسے جو ایکوں صاف کرو چا، ایندے پاݨی کوں، اے پوتر ہے ساݙے کیتے، ساݙے نسلاں کیتے، ہݨ اساں کوں ساہ ݙتا ہے۔ احسان اللہ بلوچ۔ تاں اڄوکی ݙیہاڑ مناوݨ دا مقصد اے ہوندا ہے کہ اساں ایں طریقے دے نال ہک تاں اویئرنیس ݙیوں، لوگوں کوں آگاہ کروں کہ یار دریا کوں جیڑھا ہے نا پھلاں وانگوں رکھو، دریا کوں صاف ستھرا رکھو، ایکوں میلا نہ کرو۔ میرا ناں سید جاوید شاہ شیرازی ہے جی۔ تے اساں ڈیرے دے راہوݨ والے ہیں، اتھاں دے سن آف the soil ہیں، اور بڑا اچھا پروگرام تھیندا پیا ہے، ہر سال تھیندا رہندا ہے، اور اساں تے چاہسوں کہ ایویں تھیندا راہوے۔ کوئی ساݙی سنڄاݨ ہے، ساݙی شناخت ہے ایندے نال۔ حبیب موہاݨہ صاحب ہوݨی۔ ایندی اہمیت اے ہے کہ دریا جیڑھے ہن، او ساݙی زندگی واسطے ٻہوں اہم ہن۔ نہ صرف اساں اتھوں پاݨی پیوݨ دا گھننے ہیں، بلکہ ساݙا جیڑھا وہیبہ ہے، کاشتکاری ہے، او وی پاݨی کول آندی ہے۔ تے ایں پاݨی کوں اساں گندا کریندے پئے ہیں۔ ایندے دیرے دے وچ تقریباً کوئی چار پنج نالے ہن جیڑھے دریا اچ ڈھاندن۔ تاں حکومت کول اساݙی اے گزارش ہے، ارداس ہے کہ اتھے ٹریٹمنٹ پلانٹ بݨائے ونڄن، ایں پاݨی کوں صاف کیتا ونڄے، صاف پاݨی دریا دے وچ سٹا ونڄے، کیونکہ اے دریا اچ جیڑھا پاݨی ویندا پئے سارا نالیاں والا پاݨی، تاں ایندے وچ تاں مچھیاں راہندن، ایندے وچ تاں مطلب بہت سارے شیاں راہندن، اوہ مچھی اساں کھانے ہیں۔ تے جیڑھی مچھی مطلب ہے او پاݨی اچ جیڑھا گندا پاݨی ڳئے تے او مچھی اوہ پیتے تاں او جیڑھی جراثیم ہے یا اوندے جیڑھا کیمیکل ہے او تاں مچھی اچ آ ڳئے نا، وت او اساݙے خوراک اچ آندے۔ ایویں اے جیڑھا زراعت اچ پاݨی ویندے، زمیناں کوں اے پاݨی لڳدے تاں اتھاں وی اے کیمیکل زمین توں شفٹ تھی ویندن۔ ایہو پاݨی منجھیاں پیندن، انہاں منجھیاں دا اساں کھیر پینی ہے۔ تاں او کیمیکل ولدا اساݙو ول آندن۔ تاں حکومت کول کئی سالاں کول اساں اے گزارش کریندے کھڑے ہیں کہ اتھائیں ٹریٹمنٹ پلانٹ بݨائے ونڄن، ایں پاݨی کوں صاف کیتا ونڄے، جیلے پاݨی صاف تھی ونڄے، وت دریا اچ سٹا ونڄے۔ سینئر صحافی ڈیرہ اسماعیل خان دے دین محمد ابوالمعظم ترابی صاحب ہوݨی۔ دریائے سندھ کوں جیڑھا ہے صاف رکھا ونڄے، تے اے چونکہ زندگی جیڑھی ہے او پاݨی نال ہے، تے دریائے سندھ ساݙی زندگی ہے۔ ایندی وجہ کول ساکوں پیوݨ دا پاݨی وی ملدا ہے، ساݙی آبپاشی وی تھیندی ہے، تے جیڑھی آبی مخلوقات ہن او وی ساݙے واسطے مفید ہن، تے انہاں دی زندگی واسطے، حیات واسطے وی جیڑھا ہے دریائے سندھ کوں جیڑھا ہے پاک صاف رکھا ونڄے۔ اے پرامن احتجاج وی ہوندا ہے کہ دریائے سندھ کوں گندا کیوں کیتا ویندا پئے۔ تے ݙوجھا اے وی ہے جو دریائے سندھ کوں صاف رکھا ونڄے تے لوگاں کوں جیڑھا ہے ہر سال جیڑھا ہے یاد دہانی کرائی ویندی ہے کہ دریا اچ گند نہ سٹو، پھل سٹو۔ تے اگر اے پاݨی گندا تھی ڳیا، اے پاݨی اساں پیسوں، آبی مخلوقات ایندے اچ رہسن، تے او انہاں دی زندگی مشکل تھی ویسی، ختم تھی ویسی، ساݙی زندگی وی خطرات اچ آ ویسی، اساں وی بیمار تھی ویسوں۔ ایں واسطے جیڑھا ہے نا، اے سارا احتجاج ہے یا ہک ترغیب ہے کہ ایکوں، دریائے سندھ کوں صافا وی رکھا ونڄے تے نال نال جیڑھا ہے ایکوں صاف رکھݨ واسطے کوششاں وی کیتی ونڄے۔ محمد یعقوب خان بابر۔ ݙیکھو جی، اڄ دا جیڑھا ݙیہاڑا ہے، اے گزشتہ تقریباً 12 سالاں کول اے منایا ویندا پیا ہے۔ اور ایندے وچ بنیادی طور تے ڳالھ اے ہے کہ اساں اداریاں کوں سینسٹائز کریندے سے کہ اے جیڑھا دریا ہے، ساݙی زندگی ہے، ساݙی حیات ہے، تے اے حیات کوں اساں اپݨے ہتھاں دے نال آپ ہی ختم کریندے پئے سے۔ ڈیرے دے سارے سیوریج جیڑھے دے نالے ایندے وچ ویندے پئن کہ زندگی ساریاں دی اسی دریا دے نال نال اٹیچ تھئی کھڑی ہے۔ اڄ اگر اتھاں دریا اچ سارا پاݨی ختم تھی ویسی یا گدلا تھی ویسی، تاں ظاہری ڳالھ ہے، او آبی جتھاں زندگی کوں نقصان پہنچسی، اتھاں ڈیرے وچ راہوݨ والے لوکاں کوں وی نقصان ہے، اور سارے سامݨے کوں نقصان تھیندا پیا ہے۔ قیصر انور صاحب ہوݨی۔ تے اساں ایں دریا دی جتنی وی قدر کریسوں، چونکہ اساݙی زندگی دے سارے وسائل، ساݙی زندگی دے سارے خوبصورتیاں ایں دریا دے نال وابستہ ہن۔ اڄ ساݙے زمیناں آباد ہن، اڄ ساکوں خوراک میسر ہے، اڄ ساکوں ڳنا میسر ہے، اڄ ساکوں کݨک میسر ہے، اڄ ساکوں پاݨی جیڑھی زندگی دی بنیادی ضرورت ہے، او میسر ہے، تے او ایں دریا دے نال وابستہ ہے۔ اڄ لوکاں دے وچ اساں ایں شے دا شعور پیدا کرݨا ہے جو اساں اپݨے نہ صرف دریا دے پاݨی کوں صاف رکھوں، بلکہ اپݨے زیر زمین پاݨی کوں وی اساں صاف رکھݨا ہے، تاکہ آوݨ والے نسلاں ساݙے کول کل اے گلہ نہ کریں کہ اللہ دے ݙتے ہوئے جیڑھے وسائل ہن، او ساݙے بزرگاں نے جیڑھے ہن، انہاں کوں ضائع کر چھوڑا ہے، انہاں کوں آلودہ کر چھوڑا ہے، جیندی وجہ کول جیکوں اڄ ساݙے کیتے زندگی مشکل تے اوکھ تھی ڳئی ہے۔ دریا اچ پھل سٹو تے گند نہ سٹو۔ ایں حوالے دے نال تساں رپورٹ سݨی ہے۔ آصف خان، ریڈیو پاکستان، ڈیرہ اسماعیل خان۔